بسم الله الرحمن الرحيم. شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے. خسرورن سہاگ کی جو میں جاگی پی کے سنگ رنگتے کتنی چڑی رنگ تمہارا لے کر رنگ تمہارا کر کیا سے کیا ہو گئے ہم نام تمہارا لے کر کیا سے کیا ہو گئے نام تمہارا لے کر ماٹی کے دیوانوں جو تم سنیو ہماری بات ماٹی کے دیوانوں جو تم سنیو ہماری تو رنگ بن
یا رسول اللہ انظر حالنا یا حبیب اللہ اس پرکارنا ان رفیع بحر غم نور کو اسی سے بڑی سہنا راش کالنا یا اللہ تعالی اپنے سنے میں حضرت صدقہ انو میری جڑی اسا اج محفل سجائیے مولا کریم اینو قیامت دے روز مولا کریم اینو قیامت دے روز ساڈے واسطے ذریعہ نجات بنائی اے الہ رب العالمین اے سلسلے نو قیامت تک چار چند لگائی اے مالک دل اپنے سورے میں خود صدقہ میرے سید ابو الحسن دے اس راز نو مزید اجالے وچ شمار فرمائی اے مالک دل اس خاندان نو مالک دل خوب رونقاں نال سجائی یا اللہ پاک اپنے سورے میں خود صدقہ جڑے جڑے اپنی آسا امیدا لے کے آئے نے سارے دی جائز نیک آسا تے امیدا پوریا فرمائی مالک کریم انہاں دے رزق وچ کرمی وسط رزق عطا فرما یا اللہ پاک اپنے سونے محبوب دا صدقہ مولا کرنا جنہاں دے بچیاں روز اے تو رشتہ تو بے سبب بیٹھے ہیں مولا کریم رشتہ سبب اپنی رحمت جو عطا فرما جنہاں دے کرشنا چاکیاں نہ چاکیاں دور فرما کے مولا کریم
اپنی رحمت چوں کراج آبادیاں فرما اے الہ العالمین اپنے سونے محبوب سچے پاک ساڈے دین نو کامل ایمان نو مکمل عطا فرما اے الہ العالمین اپنے سونے محبوب سچے کامل فلم ساڈی استوار نو حضرت علی اصغر دے شہادت دے پٹھے ہوئے عطا صدقہ مولا کریم شرف قبولیت عطا فرما تو ہے محبوب سبحانی مقدس قطب ربانی حبیب غوث سمدانی مددگار شاہ جیلانی اچانک پہ گئیاں پھائیاں خدا دے واسطے سائیاں ہٹا دے آفتاں آئیاں مددگار شاہ جیلانی تیرے دربار دا بردا مسافر زالیاں کردا خدا دے شہنشاہ مردا مددگار شاہ جیلانی خدایا کی کرم بارے دیگر کن ذو احوال محمد را خبر کن ضرور لطف سوئے من نظر کن ول حبیب اللہ ترجا شفاعتہ لکل حال من الاحوال متاہم مولا صلی اللہ علیہ وسلم دائما ابدا علی حبیب کا خیر خلق کلہم صلی اللہ تعالی علی خیر خلق نور اچھے دین پر چھ سیدنا مولا محمد صاحب اجمعین بے رحمت کا یا الرحمن الرحیم بہت مبارک ہو हेलो भाई।